اے جان فاطمہ حسین، خیمہ ابن حسن میں جو آئی مہندی، خیمہ ابن حسن ہے جو آئی مہندی، پیارے دختر بے کس کی ہے لائی مہندی، پیارے دختر بے کس کی ہے لائی مہندی، رو دیے ابن حسن سوچ کے کچھ حال اپنا، رو دیے ابن حسن سوچ کے کچھ حال اپنا، جس گھڑی قاسم نوشاد نے لگائی مہندی، جس گھڑی قاسم نوشاد نے لگائی مہندی، سیرا باندھے میدان میں وہ قتل ہوا، سیرا باندھے میدان میں وہ قتل ہوا، بیاہ کیا اسے راس نہ آئی مہندی، بیاہ کی اسے راس نہ آئی مہندی، بدل شربت کے پیا دولہا نے آب خنجر، بدل شربت کے پیا دولہا نے آب خنجر، خون قاسم نوشاد نے نہائی مہندی، خون قاسم نوشاد نے نہائی مہندی، سبز تھی سرخ ہوئی ہاتھ میں نوشا کے نیس، سبز تھی سرخ ہوئی ہاتھ میں نوشا کے نیس، خوشبو ایسی کے پھولے نہ سما
آئی مہندی خوشبو ایسی کہ پھولے نہ سمائی مہندی خیمہ ابن حسن ہے جو آئی مہندی پیاری دختر شیب کیس کی ہے لائی مہندی معجزہ پیاس کا دیکھا در عباس پر معجزہ پیاس کا دیکھا در عباس پر سجدہ کرنے آ گیا دریا در عباس پر سجدہ کرنے آ گیا دریا در عباس پر معجزہ پیاس کا دیکھا در عباس پر اتنی اونچائی عطا کر دی سے عباس نے اتنی اونچائی عطا کر دی سے عباس نے خود وفا کرتی ہے اب سجدہ در عباس پر خود وفا کرتی ہے اب سجدہ در عباس پر کیا خبر کتنی عظمت اس در عباس کی کیا خبر کتنی عظمت اس در عباس کی بانٹتی ہے نعمتیں زہرا در عباس پر کیا خبر کتنی عظمت اس در عباس کی کیا خبر کتنی عظمت اس در عباس کی بانٹتی ہے نعمت زہرا در عباس پر بانٹتی ہے نعمت
ذرا در عباس پر میں در عباس پر آقا اتنا بلند میں در عباس پر آقا اتنا بلند آسمان لگنے لگا چھوٹا در عباس پر آسمان لگنے لگا چھوٹا در عباس پر سجدہ کرنے آ گیا دریا در عباس پر یوں در عباس پر زنجیر کا ماتم کروں یوں در عباس پر زنجیر کا ماتم کروں ہاتھ کٹ کر گر پڑے میرا در عباس پر ہاتھ کٹ کر گر پڑے میرا در عباس پر پاس رکھنا تو ہمیشہ دولت عشق حسین پاس رکھنا تو ہمیشہ دولت عشق حسین نور بس چلتا ہے یہ سکہ در عباس پر نور بس چلتا ہے یہ سکہ در عباس پر معجزۂ پیاس کا دیکھا در عباس پر سجدہ کرنے آ گیا دریا در عباس پر مجرے قتل جب اکبر سا پسر ہو جائے مجرے قتل جب اکبر سا پسر ہو جائے غم سے کیوں ٹکرانا سوا کا جگر غم سے کیوں ٹکرانا سوا
जिगर जाए मुजरे क़त्ल जब अकबर सा पिसर जाए शाह फरमाते थे रोके के मुझे डरते शाह फरमाते थे रोके मुझे डरते कहीं क़त्ल अकबर की ना सुगरा को खबर हो जाए क़त्ल अकबर की ना सुगरा को खबर हो जाए रंग में अकबर को लगी देर तो माँ के की रंग में अकबर को लगी देर तो माँ के की था ये नजदीक के 100 टुकड़े जिगर हो जाए था ये नजदीक के 100 टुकड़े जिगर हो जाए कहा सज्जाद ने आबा जो मुझे रोने दें कहा सज्जाद ने आबा जो मुझे दामने दश्त अभी अश्कों से तर हो जाए दामने दश्त अभी अश्कों से तर हो जाए शाह पर छोड़ के घर बार फिदा जो अनीस शाह पर छोड़ के घर बार फिदा जो अनीस उनका क्यों कर दिले ज़हरा में न घर हो जाए उनका क्यों कर दिले ज़हरा में न घर हो जाए मुजरे क़त्ल जब
اکبر سا پسر ہو جائے، غم سے کیوں ٹکرنا سہوے کا جگر ہو جائے، مجرے قتل جب اکبر سا پسر ہو جائے۔